Bonjour mes chers élèves, j'espère que vous allez bien. اليوم غادي نديرو مع بعضياتنا la conjugaison, l'impératif présent des verbes du premier et du deuxième groupe. زمن الأمر ديال الأفعال المجموعة الأولى والمجموعة الثانية. صافي؟ Déjà شفنا les groupes des verbes, شفنا le premier groupe قلنا ce sont les verbes qui se terminent par ER. Les verbes du deuxième groupe ce sont les verbes qui se terminent par IR mais qui se conjuguent avec le verbe comme le verbe finir. بحال finir ملي كنصرفوه في nous et vous كتسمع le son S. nous finissons vous finissez ياك صافي والاخرين اللي qui se terminent par IR وما كتسمعش فيهم le son S. ce sont des verbes du troisième groupe. صافي ندوزو دابا j'observe et je découvre. نقراو les verbes ديالنا. قالك les phrases choisis l'endroit convenable pour doubler يعني اختار المكان المناسب باش تتجاوز roulant en respectant la distance obligatoire entre les véhicules يعني سوق وانت كتحترم المسافة ديال الأمان ما بين سيارة وسيارة يعني ما تمشيش لاصق مع السيارة اللي قدامك تخلي واحد لا ديستانس entre les véhicules يعني بين العربات. avertissez le piéton fautif par un coup de klaxon يعني نبه الراجل المخطئ اللي كيمشي على رجليه ودار شي خطأ في الطريق غادي تنبهو باغ ان كو دو كلاكسون يعني تكلاكسوني عليه بلا فواتور صافي باش ينتبه. جو مانيبيل اي جو ريفليشي سولين لي فيرب كونجوغي نسطرو على الافعال اللي مصرفه فقط. عندنا دي فيرب مي وحدين سون ان انفينيتيف والاخرين ils sont conjugués. حنا بغينا غير كي sont conjugués. شنو هنا عندنا في لا فراز الاولى choisi le verbe choisir l'endroit convenable pour doubler هذا il est à l'infinitif. roulant en respectant la distance obligatoire فين هو le verbe عندنا roulant le verbe rouler. avertissez le piéton fautif par un coup de klaxon يعني avertissez le verbe avertir صافي حنا سطرنا على les verbes qui sont conjugués. la deuxième question كتقولنا à quelle personne sont-ils conjugués يعني شنو هي لي بيرسون اللي مصرفين فيهم هاد الافعال. بحال هنا شوازي هنا كتهضر مع شي واحد صافي يعني tu بحال كتقول له tu choisis l'endroit convenable pour doubler. هنا roulant يعني nous ONS يعني nous نحن. avertissez انتم EZ عندنا EZ donc vous. avertissez le piéton يعني انتم انديروا صافي. غادي نديرو لي بيرسون اللي مصرفه معاهم. عندنا الاولى مع tu يعني لا بروميير بيرسون دو سينغولير. عندنا nous et vous. 3 personnes. à quel temps sont conjugués ces verbes شنو هو الزمان اللي مصرفين فيهم هاد الافعال واش لو بريزون واش الباسé واش الكونديسيونيل واش هذا سي l'impératif présent. D'accord? Ils sont conjugués يعني مصرفين à l'impératif présent. Ça fait réécris la phrase B en t'adressant à une seule personne. يعني غنمشيو لا فراز بي تما راهم يعني كنهضروا مع بزاف ديال الاشخاص. هنا غولون مع حنايا بزاف بينا جماعه. هنا غادي نصرفوا الفيرب بحال كتهضر مع اون سول بيرسون بحال كتخاطب غير واحد. شنو غادي تقول له غول ان ريسبكتون لا ديستانس يعني غادي ترولي انت غادي تمشى ولكن باحترام لا ديستانس اوبليغاتوار اونتر لي فيهيكول. صافي شنو غولون شنو غادي ترجع غول صافي وغادي تكمل لا فراز ديالك roule. غادي نرجعوها لا بروميير بيرسون دو سينغولير roule en respectant. غادي تكمل صافي لا ديستانس شنو تما لا ديستانس اوبليغاتوار كتبان لكمش الكتابه اوبليغاتوار صافي غادي تكمل لا فراز ديالك صافي entre les véhicules. شنو هو السؤال الثاني قالك pour chaque verbe que tu as souligné ياك في كل فيرب اللي سطرنا عليه شنو غادي نديرو
pour chaque verbe que tu as souligné dans son infinitif. غادي تعطي l'infinitif ديالو son groupe يعني مجموعة ديالو et la personne à laquelle il est conjugué. صافي غادي نعطيوه l'infinitif ونعطيو المجموعة ديالو ونعطيو la personne اللي مصرف معاها. Par exemple choisi. شنو هو l'infinitif ديالو؟ هي choisir, le verbe choisir. صافي غادي نديرو choisi. شنو هو l'infinitif ديالو؟ choisir. ياك شنو هو الجروب؟ deuxième groupe المجموعة الثانية la personne tu يعني la deuxième personne du singulier. صافي غادي دير tu entre parenthèses غادي دير deuxième personne باش يكون داكشي يعني واضح personne du singulier ديال المفرد. صافي بحال هكا ها هي choisi ياك l'infinitif ديالها هو choisir. الجروب لو دوزيام جروب لا بيرسون هي tu اللي كنسميوها لا دوزيام بيرسون دو singulier. غادي ندوزو لو دوزيام فيرب. شنو هو الفعل الثاني؟ هو roulant. شنو هو l'infinitif ديالو؟ هو rouler. صافي roulant كنكتبوه بعدا مصرف ونعطيو l'infinitif ديالو هي rouler. c'est un verbe de premier groupe وهذا deuxième groupe ir وهذا er. الجروب ديالو هو premier groupe المجموعة الأولى. la personne roulant هي nous. donc la deuxième personne ياك de pluriel ديال الجمع deuxième personne du pluriel. الفعل الثالث والأخير هي avertissez. avertissez ياك شنو هو l'infinitif ديالها؟ هو le verbe avertir. شنو هو الجروب؟ deuxième groupe المجموعة الثانية. كتصرف بحال finir avertissez بحال finissez vous finissez. صافي deuxième groupe la personne هي vous اللي كنسميوها لا deuxième. لا هذه première هذه هنايا خطأت première personne ديالاش ديال pluriel. صافي première personne هذه خطأت فيها المجموعة الأولى. هنايا لا deuxième الثانية لحقاش نو هي الأولى و vous هي لا deuxième. nous vous deuxième personne du pluriel. صافي هذه الأولى ردوا البال. صافي الأولى وهذه الثانية première. صافي هادو هما لي فيرب اللي عندنا. نشوفوا هنايا جو retiens l'impératif est un mode qui sert à donner un ordre. يعني الامبيراتيف هو واحد لو مود واحد الزمن اللي كيصلح باش كنعبروا به كنعطيو به واحد الامر ou bien un conseil واحد النصيحه ou bien une interdiction كما ديجا شفنا في لا سيونس ديال الجرامير لا فراز امبيراتيف. صافي exemple finissez votre travail. écoute attentivement. ne traversons pas en courant. شتي هادو ce sont des phrases impératives مستعملين فيهم l'impératif présent. les verbes à l'impératif n'ont pas de sujet exprimé. يعني الافعال في l'impératif ما عندهمش واحد الفاعل يعني باين exprimé يعني باين. et se conjugue à 3 personnes وكيتصرف في 3 ديال الضمائر. عندنا la deuxième personne du singulier اللي هي tu بحال كتهضر مع شي واحد كتقول له respecte le code de la route. la première personne du pluriel هي nous بحال respectant اللي شفنا ولا roulant. la deuxième personne du pluriel هي vous respectez le code de la route بحال في لا فراز ديالنا اللي عندنا تما avertissez respectez. صافي l'impératif كيتصرف غير في 3 personnes كيتصرف فيهم كاملين بحال présent ولي مود الاخرين. عندنا première personne ou bien deuxième personne du singulier اللي هي tu هذه nous وهذه vous كيتصرف tu nous et vous. À l'impératif présent les terminaisons des verbes de premier groupe sont
يعني في الامر ملي كنصرفوا شي فعل في الامر لي تيرمينيزون ملي كيكون شي فعل عندنا ديال المجموعه الاولى هادو هما لي تيرمينيزون. مع تو كنديروا او بحال غول، هنا غولون غولي، شتي بحال ديال البريزون. exemple roule roulant rouler. À l'impératif présent, les terminaisons des verbes de deuxième groupe sont les mêmes que le présent de l'indicatif. عاوتاني الافعال المجموعه الثانيه بحال اللي عندنا تما avertir و choisir عندهم لي تيرمينيزون يعني النهايه ديالهم بحال بريزون، بحال رالونتي اس رالونتيسون او ان اس رالونتيسي، شتي لي ميم تيرمينيزون بحال لو بريزون. Je m'entraîne souligne les verbes à l'impératif présent. نسطروا على الافعال اللي عندنا مصرفين في الامبيراتيف في الامر. respecter la priorité يعني احترموا الاسبقيه. فين هو لو فيرب؟ هنا عندنا شي فيرب في الامبيراتيف وعندنا respecter. je roule en faisant attention يعني كنمشي كنسوق وانا داير وانا منتبه. هنا هذا سي ان فيرب مي واش il est à l'impératif non عنده la personne ديالو جو هذا il est au présent. Vous ne respectez pas le code de la route. هذا c'est un verbe mais il n'est pas à l'impératif ماشي في الأمر. هذه c'est une phrase يعني affirmative. Ça fait choisissons la vitesse minimale dans les agglomérations. يعني اختاروا la vitesse يعني السرعة يعني أقل سرعة minimale dans les agglomérations يعني في المناطق السكنية وداك الشيء. هذه هو c'est un verbe à l'impératif. Choisissons. Ralentis à la vue d'un barrage de gendarmes. Ralentis هي قلل السرعة ولا خفف من السرعة، تنقص من السرعة ملي تشوف واحد الباراج ديال لي جاندارم. Ralentis. صافي. Complète avec les verbes à l'impératif présent à la personne demandée. هنا عندنا افعال غنصرفوهم حنا في الامبيراتيف وعاطيناهما لا بيرسون يعني الضمير اللي نصرفوه معاهم. بحال مثلا هنا عاطينا ستاسيوني لا او فو نو جوني با لي زوتر يعني غتوقف السياره ديالك في المكان اللي ما تديرونجيش به لي زوتر. جوني هي ديرونجي. هنا عاطينا دوزيام بيرسون دو بلوريال يعني الضمير الثاني ديال بلوريال اللي هو فو. شنو غنديرو؟ ستاسيوني شنو قلنا لي فيرب دو بروميير غروب كيتصرفوا كوم يعني بحال لو بريزون دو لانديكاتيف يعني التيرمينيزون ديال لو بريزون دو لانديكاتيف. شنو غنديرو؟ ستاسيوني EZ. Stationner là où vous ne gênez pas les autres. Le verbe utilisé avec la première personne du pluriel. Le clignotant pour changer la direction. يعني قالك استعمل لو كليونطون هذاك لو سينيال اللي كيبقى كلينيوتي كيبقى يطفي ويشعل طفي ويشعل. ملي تبغي تدور على اليمين غدير لو سينيال على اليمين، ملي تبغي تدور لليسار باش تبدل الاتجاه. صافي. هنا البروميير بيرسون دو بلوريال هي نو. شنو غنديرو؟ utilisons لنستعمل utilisons ONS. شتي هادو لي فيرب دو بروميير جروب عندهم لي تيرمينيزون بحال ديال لو بريزون بحال لي فيرب بروميير جروب او بريزون. ralentir هذا سي ان فيرب دو دوزيام جروب. ralentir قلنا هي غادي تنقص من السرعه. صافي غادي ديمينوي لا فيتيس. à l'approche d'un rond-point ملي تكون غادي تدور فواحد الرومبوان كبير خصك تنقص السرعه. صافي. شنو غادي نديرو هنا؟ لا دوزيام بيرسون دو سينغولي هي tu. شنو غادي تقول له؟ غالونتي غادي تامرو غالونتي. شنو قلنا لي تيرمينيزون ديالهم بحال لي فيرب دو دوزيام جروب au présent. IS ralenti. Serrer bien à droite pour t'arrêter يعني باش تبغي توقف خصك تسيري يعني تزير مزيان على اليمين يعني ما تجيش هكا الوسط تكون بعيد على اليمين وتوقف بعيد على التروطوار. صافي. هنا سيري قلنا سي ان فيرب دو بروميير جروب لا بيرسون اللي طالبينها هي لا دوزيام بيرسون دو سينغولي اللي هي تو بحال كتقول له تو. شنو هي؟ bien à droite. شنو غتقول له؟ سير. Ça fait serre bien à droite pour t'arrêter. Le verbe respecter les feux de signalisation. احترم أضواء الإشارة. شنو غادي تقول له؟ هنا لا بيرسون اللي طالبينها هي nous la première personne du pluriel. Respectons. Respectons les feux de signalisation.
Je m'évalue, écris une phrase avec chaque verbe à l'impératif présent et à la personne indiquée entre parenthèses. غنصرفوا هاد الأفعال في هاد la personne هادي ونديروهم في جملة dans une phrase. Le verbe circuler عطينا la deuxième personne du pluriel اللي هي vous. شنو غندير له circuler هادي EZ en faisant attention. يعني انتبهوا نتوما كتسيركيليو. choisir la première personne du pluriel اللي هي nous. شنو غادي ندير له choisissons شنو la bonne destination يعني الوجهة la destination. La phrase suivante دوزو مع بعضياتنا نشوفوها. marquer le verbe marquer deuxième personne du singulier اللي هي tu. شنو غادي دير له marque ta présence ou bien marque. هنايا عندنا واحد الجمله هنايا بحالها marque le stop يعني خصك تماركي لو ستوب. marque ta présence فوق هنايا خصك تماركي الحضور ديالك. fournir deuxième personne du pluriel اللي هي شنو deuxième personne du pluriel هي vous. شنو غدير له هنا fournissez plus d'efforts. Ça fait réécrire les phrases suivantes à l'impératif présent. يعني نعاودو نكتبو هاد الجمل في l'impératif. هنا tu traverses la voie quand le feu est au vert. شنو غادي دير له traverse يعني غادي تأمرو traverse la voie. قطع الطريق من يكون quand le feu est au rouge. Nous donnons la priorité aux piétons يعني كنعطيو الأولوية ولا الأسبقية للراجلين. شنو à l'impératif شنو غدير له donnons la priorité aux piétons للراجلين. X. Vous marquez le stop. هادي اللي عاد هضرنا عليها. شنو دابا نقولو marquez le stop. شتي قلنا في لامبيراتيف ما كتكونش لا بيرسون برونون بيرسونيل ما كيكونش. شتي بحال دابا هاد فو كتحيد هاد نو كتحيد صافي. tu ralentis à tous les croisements يعني غادي تقلل السرعه في كل يعني ملتقى الطرق. عند اي ملتقى الطرق شنو كدير كتنقص السرعه يعني tu dois ralentir. ralentis à tous les croisements. Vous finissez de réviser le code de la route avant l'examen. شنو غادي تقول له finissez كتحيد هاد vous. finissez de réviser يعني ساليو المراجعة ديال لو كود قبل الامتحان. avant l'examen. La dernière phrase ou bien la dernière question. غنكتبو جوج جملات في لامبيراتيف يكونوا لي فيرب مصرف في لامبيراتيف. الجمله الاولى غادي دير له lave tes mains avant de manger. Ça fait lave tes mains avant de manger. La deuxième phrase شنو غنديرو فيها شي verbe. par exemple غنديرو ramassez vos affaires. ramassez vos affaires. Ça fait
Yallah mes chers élèves, à la prochaine séance, Inch'Allah. Merci pour votre attention.